Salam alaikum. اليوم غنخدموا ce que c'est que factoriser. Factoriser هو التعميم. كيخدموا الدراري اللي لا 4e année collège أو لا 3e année. D'accord. مهم factoriser. اشنا هي factoriser؟ factoriser هي كنعمم. شوف يا استاذه ما مفهوم حتى حاجه، عمم ولا ما عممش، شنو هي هذه القضيه؟ اوكي غنخدم معكم كلكو زيكزامبل. كاين واحد المثل كيقول ان بروفيرب فرونسي كي دي سي en forgeant qu'on devient forgeron. بقوه ما نعاودوا الحاجه ونعاودوها وهنا غنفهموها مزيان. اوكي دونك جو في فير لو بروميير اكزامبل. لو بروميير اكزامبل هو 2a plus 6 égale. Donc, si nous avons A, c'est quoi A? A est une inconnue. Il est considéré comme étant une variable inconnue. Variable, هي تتغير. غادا تتغير. وقتاش غتغير؟ غنقول لكم وقتاش غتغير. ملي غادي تدخلوا في بزاف ديال لي ماتيماتيك وغادي يقول لكم الاستاذ travailler la fonction x ou la fonction f de a considérant a égale à 1. بون هادشي نتوما مازال بعيد عليه واحد شويه. المهم فهموا هادي ومن بعد غادي نفهموا هاديك واحد النهار. دونك ا كونوا متيقنين غادي يتغير، يقدر يكون سميتو موان 1، يقدر سميتو بلس 1، الله اعلم. داكوغ دونك لا اون ريفيان ا نوتر اكزامبل. 2a plus 6 اشنا هي هادي سي اون هذا سي لا سي كونسيديري بحال الا اون مولتيبليكاسيون. داكوغ وهنا اشنو غادي دير يا استاذه؟ هنا هانتوما غادي ايغال كيفاش غنديرو؟ غنديرو 2 fois A plus هذا هو اللي عليه هذا هو لو بوين امبورطون lors d'une factorisation. يقد يكون بلس يقد يكون موان. داكوغ 6 c'est quoi 6 c'est égal à quoi؟ c'est égal à 3 fois 2. فهمتوا؟ هنا كاينه شي حاجه وهنا كاينه شي حاجه. ايوا كيفاش غنعممو؟ عادي يا وليداتي غديروا ايغال هنا وهنا كاين un élément qui est le même. Donc comme il est le même, je vais le barrer et je vais le mettre là. Et je vais ouvrir une accolade et mettre A plus 3. Ça fait مفهوم؟ Voilà. مفهوم؟ هنا c'est une multiplication. ما كنقول لكمش حطوها، ديروها في عقلكم وعرفوها. بغينا نرجعوا ل 2a plus 6 سهله. غنديروا هنا 2 fois a est égal à 2a et 2 fois 3 est égal à 6. Et on revient à notre expression اللي معطيه لينا في الاولى. داكوغ فهمتوا؟ هذا سي تري تري امبورطون هادي ان شاء الله. داكوغ يلا on va voir d'autres exemples. شكرا. l'exemple الثاني اشنا هو الدراري؟ هو 3a. donc comme j'ai dit هنا c'est multiplié. سمحوا لي هنا c'est multiplié. وهنا 3b donc là c'est multiplié. donc عندنا 3a plus 3b. وكي غديري لها استاذه؟ عادي ياك عاد دابا شفناه هنا غنشوفوا شنو هو اللي كيشبه اللي منين كتجي بلس لحقاش بلس او موان شنو هو الرقم اللي هنا بحال هنا وكتفرقوا بلس ولا كتفرقوا موان. ما تفرقوش شي حاجه الا بلس اي موان. الوغ شنو هو الرقم اللي عندنا هنا كيتشابه؟ هي 3 هي اللي كتشابه ياك. دونك اش غنديرو 3 ونديرو entre parenthèses A plus B. D'accord? C'est facile. يعني غناخدو هاد لو 3
on va le barrer. Et celui-là, on va le barrer et on va l'écrire une seule fois. نكتبوه مرة واحدة هنا. واش بقى لنا A plus B. هذا هو التعميم. هو هذا التعميم. داكوغ؟ نشوفوا عاوتاني دوطخ اكزامبل باش تفهموها خاصكم تشوفوا لي زيكزامبل. نعطيكم واحد النصيحة. تيقوا بيا ما كنكذبش عليكم. Dans les mathématiques, il faut faire beaucoup d'exercices pour comprendre. Beaucoup d'exercices pour comprendre. Et alors, on passe encore à un autre exercice. Voilà, on a encore maintenant un autre exemple qui est 4a moins 2. D'accord? Donc, 4a moins 2. Hein, dit Oulidati, 4, il y a 4, il y a 2 fois 2. C'est une multiplication. Il y a qu'à donc 2 fois 2 fois a. ما نساوش لو موان نديرو غليظ هكا باش نعرفوا بان غادي يفرق وهنا شنو عندنا 2 صافي داكوغ دونك كيس كون فا فير اشنو هو الرقم اللي كيتعاود هنا بعدا باش نفهمكم واحد الحاجه باش ما عمركم ما تغلطوا 2 سي 2 fois 1 d'accord 2 c'est 2 fois 1 donc qu'est-ce que je vais mettre égal donc je prends ce 2 et je prends ce 2 donc غناخذ حاجه اللي كتشبه الاخرى وحده من هنا وحده من هنا اذا انا درت جوج داكوغ اش بقى ليا entre parenthèses 2a moins 1 فهمتوها moins 1 داكوغ فهمتوها مزيان هذه كتسمى لا فاكتوريزاسيون مازال نزيدكم دوطخ اكزامبل ولكن الله يجازيكم بخير غطيو الجواب وحاولوا تفهموهم ميرسي انا مازال معاكم انا مازال